السلام علیکم بھراؤ، اے چشمہ رائٹ بینک کنال دے وچ کھڑا تھیا۔ اے چشمہ رائٹ بینک کنال اے ݙیہدے پئے وے، اے چشمہ رائٹ بینک کنال ہے، جیڑھی تھوڑی جئی بچی پئی، اے ساری تہاکوں نظر آندی پئی، اے بھری پئی ہے۔ چشمہ رائٹ بینک کنال دے او پینل کھڑن تے ایں ٹائم اتھاں پاݨی تھیندا پئے۔ ادھ کول زیادہ ایں جا تے ݙیکھو، کوندراں ڄم ڳئن، مٹی جو ڳئی ہے، بھریج ڳئی ہے۔ اے کیڑھی جا ہے؟ اے جیڑھا مسو ہیڈ ہے، اوندے لمے پاسوں ہے، ٹھیک ہے۔ اے پوری نہر جیڑھی ہے نا، ایویں مکمل ایندا ہک پاسا بالکل ادھ نہر واہندی پئی ہے، ادھ نہر نہیں واہندی پئی، ٹھیک ہے نا۔ اے ݙیکھیندے وے، اے نہر دے پینل پن، ایں جا تے ݙیکھو، اے چشمہ رائٹ بینک کنال ہے۔ اتھائیں ٻہہ کے ڳالھیں کریندے بھئی ساݙو پاݨی نہیں آندا۔ اللہ دے بندے، خرچ کرو، 10 10 روپے کنال تے لا ݙیو، اے پنڈ چشمہ رائٹ بینک کنال شیشے دی کار صاف تھی ویسی۔ تاں اے ݙیکھو، ایں جا کول شروع تھیندی پئی، اے کلومیٹر کول زیادہ ایندے وچ مٹی پئی ہے تھئی۔ اے کون صاف کریسی؟ اے چشمہ رائٹ بینک کنال ہے، کون ایں جا تے نکا جیہاں بالکل نالا بݨدا پئے۔ تے چشمہ رائٹ بینک کنال ہے، جن چیزاں تہاکوں لوک نہیں ݙکھیندا۔ گھر ٻہہ کے آوازاں مریندے، پاݨی نہیں آندا، پاݨی نہیں آندا، کتھوں پاݨی آسی؟ اے چشمہ رائٹ بینک کنال ہے، نالا بچا پئے۔ ݙیکھو کل سارا اتھاں کجھ ہے، کجھ ہے۔ ہک منٹ۔ اے 1 کلومیٹر ایں جا تے تھوڑا جیہا نالا ونڄ بݨدے۔ اے چشمہ رائٹ بینک کنال دا۔ اے جیڑھا تہاکوں کجھ ݙسیندا پیاں، 17 تے 18 دے وچالے دے وچ اے جا ݙیکھو، چشمہ رائٹ بینک کنال ایں جا تے نالا بݨیا۔ اے مارکا ٻہہ کے تساں ڳالھیں کریندے وے، چشمہ رائٹ بینک کنال تے ڳیاں۔ ݙیکھ میرے موٹر سائیکل the frame ہی ترٹ ڳئے، سارا ݙیکھ۔ اڄ سارا تہاکوں وزٹ کروینداں، ݙیکھ گھنو۔ جو ساݙے خرچیاں کوں ݙیکھو، تہاݙے لائک تے فالو کوں ݙیکھو چا، بس ایہا کجھ ڳالھ ہے۔ ہݨ تہاݙے سامݨے ݙیکھاں مستری کتنے پیسے گھندے، ݙیکھ گھنو بھلا ویلڈنگ اتھاں تاں اتنی مہنگائی ہے، بلکہ ہک ٹاکا لیندے 100 روپے دا، ہک راڈ لیندے، پنجواں راڈ لڳدا پیا، 500 روپے تاں میرا اے ڳیا پٹرول توں علاوہ۔ تو میرے دوستو، آواز میری نال تساں بݨو، زیادہ کول زیادہ ہر میری ویڈیو شیئر کرو، تو قومی اسمبلی تک ونڄ پہنچے، انہاں کوں پتہ لڳے جو بھئی چشمہ رائٹ بینک کنال تے اتنا مسئلہ ہے۔ تساں اپݨے کول ݙیکھ کے تے